یا رحمت دا الله دا رحمت دا رحمت الهی دے دا دنیا و دا آخرت للمؤمنین دا مؤمنانی ولی دا موعدہ خطول دا پارا دے فیدت دیا خلی چی پاٹول دا فیدت دیا خلی قل اوائے پیغمبرا بفضل اللہ پا فضل دا اللہ پاک مان دے دا اللہ پا فضل چی دا دنیا نعمتو ندی بل اللہ پا فضل چی ایمان در کا و برحمتی ہی چی قرآن دے یا پیغمبر دے فبدالک پا دی مذکور فل یفرہو دا خلق دے خوشا لشی ہوا خیرون دا دیر قول دے دا اغیمان کی دیا جمع کئی بل اے مسلمان چی پا دی خوشا لی او نکی او خوشا لنشی چی قرآن نازل دے پیغمبر را غلی دے او دا دنیا نعمتون را غلی دے دا خونا شکر شکر نبازی رونتی دا معلومی چی فل یفرہو اے فضل اللہ نمرد پیغمبر مبارک اخلی او فلیفرحو دا خوشحالی اظہارو کے عید ملال النبیو کے فلیفرحو خوشحالی دی عید دا قرآن معنی بسوک کئی منگ بیدہ دانا کئو کہ صحابہ بے کئی نو صحابہ دا معنی چی تاکش دینا جزو نیس چلی چراغانے کلے دی عید ملال النبی کلے دی لاہور تطرم یا دوک علمہ کی دی ربی الاول کے تشپی او زیت لارو ما سوتن رات لو گاڑی کے ناس لوں گاڑی کے ناسم چی راغان دے سیبا قمقمی ریو خزی دی بربن دے گر دی پنجاب اگا خواسم قمق لی دی گن جماعت کے غول کئی جماعت کے ٹٹے جوڑی کڑی قسم پا خدای لاہور کی جماعت تلارن دا خزو لین والارو دا سکی دا دی خود باترومن تا والار سارے ہم خزی یہ رسا بے شرم خلق تیدو نا سوکا چی اقی کی شرم مخ کی دا حاصل دا دی چھے خد یاو سڑی یاو شربتو نہ دیو او چھے کم ڈرائیور ناس آگو پنجابے کسی چیزوں میں مدنوں سر لاکھائی میں دا اللہ کسی چل دے ہم کو پتہ نہیں پتہ نہیں سی چل دے عید میلاد النبی دا سے پہ عید میلاد النبی بہت بڑی خوش حالت من نشتا روجہ نشتا من نشتا روجہ نشتا او عید میلاد النبی دا داغی سوچ دے دا مانا اچھے تا صحابہ وغشت تابعین آغشتے رہا امام ابو حنیفہ آغشتے رہا رحمت اللہ علیہ ایم ماربو آغشتے رہا من تبی ام بی احسان چا آغشتے رہا جتے کے او فی فضل اللہ و رحمتی ہی کہ وہ دا پار دا عطب نو فضل نا قرآن وارا رحمت نا رسول اللہ نو بیا رمضان کم جلوسو باسا کن ولی پاگیم خوشحالی پکالا فلی افرح او خوشحالی دا مانا چا کلی دا خوشحالی اظہار دا الحمدللہ و ایمون کی خوشحالی دا اظہار او دا زان نا پا قرآن او پا نصوصو کے دا زان تاویلات کول او خپل معنی کول او اگر دا شریعت اساو ثواب گنل دا بدعت تے بدعت توی دیتا کوئی گئے پا من احدث فی امرنا ما لیس منہ فہو رد او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوا خیر مما اجمعون اولا علیتم خبر رکے ما اندر اللہ یو دا کہ دا رسول اللہ مبارک پا پیدائش دا خوش علیہ ہاں یا خپل مجالس منعقد کول کہ دا پیغمبر سیرت خلقو تمعلوم شی او دا پیغمبر اخلاق خلقو تمعلوم شی دا آپ سب بد ندی کہ ام تخصیص مکوا تخصیص دا مانا چگنی دے میاش کی ثواب پکشتاو بلا میاش کی ثواب پکی نشتا دے میاش کی زمان مورم دا پیغمبر دا طرف نا کدابا کہ او دے میاش کی زمان دا پروگرامونا مطلوب دی دا نا نور کب پلا میاش کی کیخ خبر دا دا کا مبارکہ میاش دا خدا بنوے چی دا مانا مطلوب دا دا بنوے چی دی که دا معمورم دا بنوے کمی اونکلا وما بتا ملامتیا راشی بیا بدعات نگر بدعات غیر دین دیر گرد اول من دا بچه تا وست نکی گی وقت کم دی چی تفصیل دتا وی قل او آیواتا اے پیغمبرا رأیتم انما اندل اللہ لکم من رزقین مالا خبر راکے دے بل قباہ ذکر کبھی اگر چاہی نادان ذکر لی دا تاسو پارا من رزقین سروزی فجعلتم منہ تاسو گرد اول منہ داغین حراما و حلالا یعنی بعض حلال و بعض حرام دا صاحبہ دا دا حامل دا وسیلہ دا وغیرہ قل اللہ اذن لکم اللہ دا تیزن کردے ام علی اللہ یا پا اللہ افتراء کبے چونکہ نتیجہ واضح دا نزکے ذکروں نہ کہو چی افتراء دا وما ظن اللذین افترون اللہ الكذب یوم القیامہ صدی گمان داغی خلقو چی افتراء کی پا اللہ دا دروغ یوم القیامہ ما یفترون کی دی افتراء کی علی اللہ نما ظن اللذین تا دی خلق سگو مان دے یوم القیامہ پا بارہ دروز دا قیامت کے ما یفترونا دا یوم القیامہ